ሰላም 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 ከመይ ቀኒኹም ብርኳት ከይኸዋተይ ደቀይ ኩልና ሰላም ዲና ርሑስ ሓደ ዓመት ርሑስ ሓድሽ ዓመት ናይ ግእዝ ርሑስ ሓድሽ ዓመት ሎማዓንቲ ናይ ግእዝ እዩ ናይ ክርስትያን ማለት እዩ እንኳዕ ኣብፀሓና ንዓመታት ዝእዋን ከይሸረፈ ከይጎረፈ ብሰላም ኣብ ንደልዮን ከም ንደልዮን ገይሩ ኣምላኽ ከፅናሓና ፍቓድ ሰናይ ፍቓድ ይኹን ሎም መዓንቲ ከዓኒ እንታይ ዝበሃል ገይረ ኣለኹ ኣነ ሜስ ሰሪሐ ኣለኹ ንኣውደ ኣመት ትኾነኒ ደአ ሰሪሐ እያ ስለዝኾነ ከዓ እዚ እንዳሰትኮ ከልኩ ዕርብያ ከለኩ ናረኸትኩም ኣብልያ ንፍኩም በፂሓ እዚኣ መሲላ ኣላ ሜሰይ እዛ ሜስ እዚኣ ከመይ ገይረ ከም ዝሰራሕኩዋ ብሓደ ኮይንና ክሪኣ ይዝርግሓልኩም ኣለኹ ማለት እዩ ኖርማል ዋላ ሓንቲ ከምስዋ ዕጠነኒ ኣይብል ወስኒ ኣይብል ሜስ ዋላ ሓንቲ ኖርማል እዩ ቀሊል እዩ ምናልባት እቲ መሳርሒ ክሳዕ ንክእል ግን ከም ዘለካዮ ከም ከባቢካ ከም ዝጥዕመካ ጌርካ ክትሰርሖ ትኽእል ኢካ ስለዝኾነ ከዓኒ ኣነ እናባካትኩም ይብላ ኣለኹ ክጠቅመኩም ከዓኒ ተስፋ ገብር እዚኣ ትመስል ንቀደም በሉ እንተደሪኹም ስዋ ትፈቱ እተለኹም ስዋ ክንስትየኩም ኣውደ ዓመት ሎሚ ኣውደ ዓመት ናይ ፀም ዓርቢ እዩ ሜስ ትፈቱ ተለኹም ከዓ ሜስ ንቀደም ብርብለ የላን ብናይ ዋይን ከም ዓዲ ብናይ ዋይን እያ ትስተ ዘላ ሜስ ሎም መዓንቲ ንቀደም ክጥዕም ማዓት ናይ ብሓቂ ናተይ ከምዚ ክስታይለ ደይኮንኩ ብጣዕሚ ጥዑም ኮይኑ ኣሎ ንፈትነቶም ክንሰርሕ ንኽእል ብፍላይ ደቂ ኣንስትዮ እተን ሜስ ክንሰርሕ ንኽእል ንደሊ ንፈትና ንረኣያታ ቪድዮ ክንጥቕመና እያ ኣነ ንባዕለይ ዝማዲ ብዙሕ የብለይ ንሪኦ ካብ ካልእ ስታይ ገይርአ ሰሪሐ እዮ ግን ብጣዕሚ ፈትየ ኣለኹ ጥዕሚ ብጣዕሚ ውራይ ክብሎና ከሎ ንደልዮ ኢና ማለት እዩ እንተለክዕካ ትገብሮ ከምዘለና ክንገብር ንኽእል ማለት እዩ እቲ ዘይብሉ ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ከምዚ ንዓና መሊኡና ዘሎ ከምኡ ከዓ ንዖም ዳኣሎ ኩሉና ኣለና ማለት ኣይኮነን ክንደይ ኣላ ባንን ማይን ዝጨነቃ ኣምላኽ ወፅኡ ይመልሰሎም ኣምላኽ ከምቲ ንዓና ኣነ ብወገነይ ከብናት እየ ዝከይድ ማለት እዩ ከምቲ ንዓይ ዝረኸካለይ ከምቲ ንዓይ ዝመልኣለይ ከምኡ ከዓ ይምላእ ኣሎ በታ ዘለትኒ ማለት እዩ በታ ዓቅሚ መስገን ኣምላኽ ኣነ ንዓይሲ ዝኣኽለኒ ተመስገን በሊዐን ድሕርሰት ነዚኣ ዝሰኣምሉ ማለት እዩ ፍልፍን ትርፍን ስለዘለኒ ኮንኩን እየ ብዘለና ንመስገን ንምንታይ ናይ ሜስ ኣምፅኣካ ከይትብሉ ናይ ኣውዳ ስለዝኮነ ኣብኡ ኮና ከዓ በዚ ሜስ በዚ ስዋ በዚ ገለ ክብል ከለኩስ ምናልባት ኩሉ ሰብ ከብለዎ ማለት ኣይኮነን ብዙሓት ኣለዉ ዝጎደሎም ብዙሓት ኣለዉ ተመሲሑም ዘይድረቡ ብዙሓት ኣለዉ ተመሲሑም ዘይድረቡ ራ ዘይኮነ ዓን ሕድር ዝብሉ እውን ኣለዉ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብዛ ኣነ ኣቃይሐ በዚ ሜስ በዚ ስዋ በዚ ዋይን ተደለኹ በዚ ገለ ዝበል ዘለኹ መዓልቲ እዛ ንቕፅጥባኒ ምስ ማይ ዝሰኣንዋ ከዓ ክንደይ ፍጡራት ኣለዉ ማለት እዩ ኣብ ፍቐዱ ማእዝናት ናይ ዓለም እግዚኣብሔር ኣምላኽ ብዓይነ ምሕረቱ ይጠምቶም ኣምላኽ ዝፈጠራ ነብሲ ኣይጭክተላን እዩ ኣምላኽ ኢላክረከሎም ብዝተረፈ ናብታ መስርሕ ናይ ዛሜስ ወስደኩም እየ ስለምንታይ እዚኩም ደስታይ ገይራ ፈትሉ ማሲ ሕጂስ ነቲ እንተደለኩም ኣውዳመት ስለዝኮነ ንቀደም ክብል ከለኩስ በዚ ንዑ ተደለኩም ስዋር ተደለኩም ገለገለ ክብል ከለኩስ ቁርብተይ ኣይኮነ ለነዚስ ንካልእ ዝጨነቆም ሰባት ስለዘለዉ ስኸፍክፍ እናበለኒ ዛርቦ ዘለኹም ክብል ስለዘለኒ ንቀደም ባህልና ስለዝኮነ ዝራኣይኹም እዩ ደንበር ብዙሓት ኣለዉ ዘይመልኣሎም ንባሊኹም እየ ብዝተረፈ ናብታ መስራሕ ናይእንታይ ዝበሃልና ናይዛ ሜስና ክንከይ ኣሰራርሓ ብሓደ ንሪያ ማለት እዩ ቡንዳ ሰተፈ እየ ቡን ንቀደም ኣብ ቀረባ ዘለኹም ማለት እዩ ኣማዓንቲ ዓርቢ እዩ ፅዋሕ ቀዳሚ ፅዋሕ እውን ክነውዕሎ ኢና እንተኸኢለ ፅዋሕ ኣብ ላይፍ ክዝርግሖ ክፍትንየ ላይፍ ኣውደ ዓመት ካብ ገዛይ እንታይ ይመስል ከም ዝውዕል ፅምዋዒ ከምኡ ጌርና ብሓደ በትን በት እናበልና እናተዘናጋዕና ንክንውዕል ማለት እዩ ላይፍ ክዝርግሖ ክፍትን እየ ፅዋሕ እንተኮይኑለይ ማለት እዩ እዚኣ ወድሓንኩም ሎም መዓንቲ ተኣክልያ ምክንያቱ ሎም መምፅየ ቀሊ ነታ ዛሜስ ኣብ ምስታይ በፂሓ ንኣውደ ዓመት ከዓ ከምዝሰራሕ ኳ ምክንያቱ ሳክት ኖርማል ኣብ ዝተስታይ ግዜ ዘይኮነስ ንኣውደ ዓመት ንከምዚ ፍሉይ ዝበለ መዓልቲ ክንደልዮ ኮናስ የገድሰና ምኳኑ ምንጋር ዘኤሎም መዓልቲ ሰሪሐ እያ ብከምኡ ከዓ ኮፍ ኢለ ቡነይ እንዳሰተኩ ሜሰይ እንዳሰተኩ ሒዘልኩም ቀሪበ ዘለኩ ማለት እዩ ብዝተረፈ ናብቲ መስርሕና ምካድ ማለት እዩ እቶም ነዛ ቻነለይ ሳብስክራይብ ዝገበርኩምለይ ብጣዕሚ እየ ዘመስግነኩም የቀኒየለይ
وانا حنتي جنا از العبيت ان شان لي كنت عبيت لي بحجه تسفاكه بر نقل وقت فريند سناكم كاني شير من لاغوركم على لي لي متان كتلند لي مالتيو مخنياتو كابز جمر كوس كوتس بلنا خمواز اي جميره حق زرمك حيش قل كوتس بس لزلني شير ديركم مسكالو تاع لي لي نخي حجينا مسرحنا مالتي هرای نهتكم نتاید بحال مسار حزوان زارب کن عبزا جوك عبای ما عریب لخو حزی عزد لخو ماتی ما عسا عبزی آ ما عرال لتن حنت خوبه زی شکری خل تمان کا شکر ای شکر تاکی مال لخو مخنیات نه تحرق حق زنیده عبزی آ خانی و ربتانی اشته مان کان تلکم حزی عزد لخو ریوا با فرق ای زی تخون لبیتو زی خاطر مزمالتیو إذا حجي بمولو أتمياس زي كوانا لكع كمزي نسوا بغل زاد ليدنا إذا خاني نتمياس كأناتو مفلحي سلزاد ليو مجمريا معارن قرب تاي تا لبي تزاد دالخوان تنشكور نجيري بحادة خبز بتسانيه مالتيو قوم من دابلت مسرح كخيدي بحاد خوينا تا فيديو خنود دا أخاني تسفا قبر حجي مايك قبريز أخلان ماي أفتا ترمز دالخوا نتقاملو نبرات مخدانو زگتم خونه لو تشکر او اگل بتال لخو تا لبی تیون او اگل بتال لخو ماتی و رب تیم بتعمی وحد لبی تخی نبزه حلو مغنیاتو گزیان نحر لنا حجی انا نمسالی گزیان سلز حت ارانی نعود عمد کرق بلی که سلز دل خود امبر بزی لبی تو شکر نبینا بس بیسنا نحر دا اخدینا شکر نتا معارن ماتی اسواری كخونا لنا يخيري خفلح يخيري معلتيو شكر نبعلو نايم فلاح تخولو اللو ويفلحيو حجي بحادة جيرنا بخمزة ريق وزر لخم منقدي نخصو معلتيو اتن مخوص نتقامل نبرات عنج ايت التخونا زبالت ايو عنج ايت تخون تصبقيو كالا اي نقر كأني حجي كوا مجمر اسلا زخونا تساقمي بلن دحرا ابتنا اي مسرحنا اي دحرا كي رسعوخنا كي نقر كخم ابتنا اي فرق اخاني اتن تقامل نبرات ماي صروي زتن كفا خوني ماسي ماي تلقى خوني بلون مخنياتو يمتس اتسيو كي متس انا متان اتن تايد بحالنا درق نگر انت تتاكيمنا تبوعي مالتيو انا زي اول حانت نگر نصابحي تقامل لاني نگر يتقامل لاني نورمال نغزتي احجي شكور انا يتعمل لخو شكور مغير قبلنا لغو انا عغن بزوح زنزن كلوك مايكن بحافشا تاز قبركوا فلتايا انا كتصح فالكم يعني بحر ساكوين مالتيو جن اب بحفشا جن اب بزحي بخمز اب بزحس كن زخ نزخ بلاك اني بز نايز جن جميتنا هنقبر نخلنا مالتيو حجي زي اخم زيلا نسلس تمعالتي كتصن حلي اماتيو انت حرد على بيتو زي بالخوينو بزي لبيتو تسرحنا جن نحم مجتمعات نصنحو حجي دي حرسل استمعالتي ما تيلخو زحي زي عزل لخو ترمز عباي مالتيو اباي اخي تقاملا برمي لين الساعة حجي نعين عين لما عنتي تأخلني أنسى من البات عمل أني كل تليس رات خون تخون يسا جن عمل أني أني عندي تين تن نسلا سمع عالت مثل لو تزعلوا كونين أبزي أخ أني بعد أزلا ما يحتاجوا كعريب الله تن معرك أبزي الله أنا مالتيو حجي شكرا يا دلي أنا أنت دلنا أنت كم نخلنا بحفش أجن جرس لزلهو مع رين تغنى تبغى إنتي تايد بهالماتي تريت نايتي ميس حجي مايك قبر الله يعني ماي بزا جوك ملئتي يقبر الله اللي خبقى أصل إن خصنا نتمس قلبة كله خرية إيه مالتي هنا تهيت ملعني ت مفلحي لزبلكم مجمرة خبل لني كافتا جوك من البات كلت ميتي وين ميتي نقلن لتر زبا سوري من لتر تعرف إن الله زي آتا سلستا معالتي تبس بيس أزغنيت معارن شكورن لبيتونيا أبا قل بيتي ألخو يرعيكم ألخو ندرى رئيوه فاليحس يعفر خمان على نعوه فالح على رئيوه حتى خمز بالكم أنا نحات سير قزية مالت ميس بطعم قزية دليو نقر من قدنا قزية دلي ميس ند حادرة ند برتع خيد نحدا زي نفسه مالتيو زيا تأخلني أنا عاي حجي نزيا خديني كقد فاي ندقنا حجون سلسة معلت متسأل حد كخفت عاي مالتيو
هراي نتركم ثلاثة معالتي حجي كل خلو شدشة معالتي غير اللو معالتي مست مجمريا أبزابيات تطريقوان زلخم جيسو ناي جيسو عنش اي تيو كم نورمال أب أب عدنا دي ولا أب من هاتو بلبزي إثيوبيا نميس زغوون عنش اي تي جيسو أي سانا نيو أبزغن كومس لزيركب كابتي نسواي لزغز أخوو عنج جيسو أري حات إبا عنكي زيد كم زلخم معالتيو حجي ماي جيرة سختيتين على لخو نتن عنجيتي قرب تاي ماي جيرة سختيتين على لخو انت دا دينا بخلنا خنقبرو نخلينا في تميس كنا تخون خلينا نتعنجيتي انت خونا قن انت فاليحو تصبو خون اذا تريوا زال لهم حجي فاليحو زيحيلو ازحيلة يقلبو تقول لهم هاتي بالطعمي تصبو جيرنا نفلحو ماني كزحل كعلو بالطعمي كزحل كعلو حجي بزيا قرب تاي زان بس بس انزل لخو خاني بتاناي زرعو ماني عانتو يمان كخا ربع بقى أتخون كاني ناي انتايد بحالي هرودي إذن حبري انت دالينا انتقام اللو اي دالينا نكاخ نقد فين خيلنا تني حبري يا أخلو ايتناتون تايد لخ نقد فين خيلنا أنا قنت بو بيجام ميس كخون اللي سلس دولخو كورب قنت بزي حبلن بتعمي كورب تتاكي من اللخو مالتي يعني حجي زي أخي أنا كدحر عسة تمعالتي كخفتا عند زي أحجي أنا مغنياتو قصيرة استاجيرة خساب او دعمت عسته معلتي يدلي لو مالت حج خبز له هاي دايد بحالي فليح معلت اخي اللي على ميا سيحجي كزوق ابتي اجوكن مزقوت خنا نخان انتايد بحال دال يلهو زي انتركم ما طعمه زلو بطعمي طعم يسكوين اللي ايو بطعم طعم يسكوين اللي حجي بخمس طريقوا ابتي مزفه في استاجيرنا نزوقو مالتي انا ما قلبت زخناني طرام زاد دالي اللهو اب طرمز كمول ايه كم دس بلنا مالتي بطرمز جيرنا اب معطونا يفريج كزحللنا خنا قمطان خيلنا نورمال كم تزبلكم عن توي او دا امت كون كله دي ويت امكات كله انا وي قال مش الله يا قدس الناس لزخني حدا حدا غزي نم نتايد بحال تبلنا حنتقم لي اغريب يا زلخو بس نورمال كل غزي حنغرو انت دا لا حنغرو خلينا حق يا بلونغن كل غزي ساينه برينا مالتي حجي زي حنت ترمز مليئه لخو او ترفه انت عيد بحال لو حجي قصال سلا زين نتقم مياس منبر نتقم انت خوينا اتي اب تحت تريف زلو ناي تاع ترمز ستقم كلا اب كند لا بيته دو غلا نبل كم مفلحي نعو نتقم لنا مخنياتو فلي حز صال سلا زخني او خلنا عند حدا مياس نسرح خوينا كم مفلحي او خلو نتقم لنا منالبات عند حدا ناي جيسو عنجيتي عين ركبينا نبل خوينا بزي ناي جيسو عنجيتو نورمال بشكرن بمعارن غيرنا خنسرح نخلينا مالتيو زيادة انت ترخي بطبقيو مخنياتو نايبو اسس لزخوني اند حتى اتساين غنا مرات يلن بزلنا غيرنا خنتك ام نخلينا انا نعود عمد قانوني او خلو خمس حواتي كفلاي لي عربي يا ماتيو نوالكم زي او خينات اللي الله زو ودي ايا جميره يلا بكشن خيني اذا ما سلك صبر يا وحبر بالطعم وحد يا غير لو تي هرد مالتي صوري كاني كمام قال زي بلو خونا لو زغمام ناي صفح قال زلو خين تقم صوري هرد يا تتقيمه كصبر حبرن لكم صبو بطعم خين اللي الله مالتي نعي بخمس منقدي انت تلينا خنتقم نخلينا مالتيو بس ترفة زيات مثل فيديوي ابكال انت عيد بحال خساب نراخب ابكال فيديو خساب نراخب دحان قنيو روحوس عودة عمت نعنا زخون عودة عمت نعنا زخون حدش عمت يقبر لنا سبسكرايب كومنت لايك ايتحمقو سنة قناة